اسحاق ہوتاݨی لغاری، ڈیرہ غازی خان دے لمیو، گدائی دے لمیو، چٹ روڈ تے ٻہندن۔ زمیندار بندہ ہے، سعودی عرب دے وچ مزدوری محنت کریندے۔ چنڳا جوان ہے، محبتیں آلا ہے، دوستیں آلا ہے۔ ٻہوں سوہݨی شاعری کریندے، سوہݨا ݙوہڑا لکھدے۔ ایندی کتاب من دی رادھی چھپی ہے، جینکوں بے باک ادبی میڈیا دیرہ غازی خان نے چھاپیے۔ کجھ ݙوہڑے سݨو اور چس چاؤ۔ کائنات یکی کوں چھوڑ کرئیں، کہیں ہک دا تھیوݨ سوکھا نئیں۔ ایویں لحظے لحظے شام فجر گھٹ زہر دے پیوݨ سوکھا نئیں۔ نہ ہنجھ نکلے نہ دھاں نکلے، پھٹ جگر دے سیوݨ سوکھا نئیں۔ اسحاق میݙا نت مونجھیں وچ، ایویں مر مر جیوݨ سوکھا نئیں۔ ایندے ݙوہڑے دے وچ درد وی ہے، فکر وی ہے۔ ایندا ݙوہڑا احمد خان طارق دی بھاند ݙیندے۔ ہنجھ اکھ توں ایویں نئیں ڈھاندی، دل پتھر پگھرسی ہنجھ ٹھاسی۔ ٻیا روہی دی ریخ تے رت پی کے کوئی روڳ نسرسی ہنجھ ٹھاسی۔ یا ہاں وچ وسدا شخص کوئی کہیں غرض توں مرسی ہنجھ ٹھاسی۔ اسحاق جݙاں بے وس تھی کے کوئی سب کجھ ہرسی ہنجھ ٹھاسی۔ ساݙے من دی رادھی کیا رادھی، ہک مونجھ تیݙی ٻیا کال تیݙا۔ ساݙے وہم دے وسدے وسبے وچ ݙینہہ رات ہے صرف خیال تیݙا۔ جاگیر سمجھ کے سانبھ رکھے اساں سینے قرب کمال تیݙا۔ اسحاق اکھیں وچ نور وانگوں موجود کھڑے خد خال ساݙا۔ تہاݙا نیاز مند دلبر مولئی تہاݙے وسیب دی خدمت کریندا پئے۔ اپݨے وسیب دے قلمکاریں کوں، انہیں دے کتابیں کوں، انہیں دی شاعری کوں، انہیں دے ادب کوں محفوظ کریندا پئے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ میݙا چینل سبسکرائب کریندے رہسو، دوستوں کوں سݨویندے رہسو، تاکہ میں تہاݙی خدمت کریندا رہ ونڄاں۔ تہاݙیاں کتاباں، تہاݙا تعارف ساری دنیا تک، جڳ جہان تک پچیندا رہ ونڄاں۔ ݙینہہ رات انسان دی قید اچ ہیں، ݙینہہ رات کھپارے زندگی دے۔ ساݙے سید دا سجھ پکڑیج ڳئے، چودھار اندھارے زندگی دے۔ کوئی موت کوں رستہ نئیں لبھدا، ہن روز خسارے زندگی دے۔ اسحاق ازل توں پڑھدے پیوں، چپ چاپ سپارے زندگی دے۔ آ ݙیکھ بیمار دے وس وچ نئیں، ہنجھ اپݨی جا، دھاں اپݨی جا۔ رت روز رویندے ہن میکوں، کئو اپݨی جا، کاں اپݨی جا۔ میݙی لاغر جان کوں جال گھتے، دھپ اپݨی جا، چھاں اپݨی جا۔ اسحاق پھڑک کے ٻاہر آندے، ساہ اپݨی جا، ہاں اپݨی جا۔